میں رشید تے تساں میرا چینل ہے پئے رشید ولاگ۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تساں ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو اتے طبیعت ٹھیک ہوسے۔ اللہ کریسے ٹھیک ٹھاک ہوسو تو ٹھیک ٹھاک رہو۔ اللہ دے واروں خیر، جتھاں رہو اتھیں خوش رہو۔ تے ویڈیو شروع تھیوݨ پہلے مہربانی کریسو میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو، بٹن بیل والے کوں زور ݙیو، ویڈیو میݙی آوسے۔ ہاں، کیا حال چال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ فٹ فاٹ سارے ٹھیک ہو؟ Fit fat. تے ایہ ہݨ میں ویڈیو شروع کیا کریندا پیاں جو میں تہاکوں ݙسیندا پیا ہم، آوݨ والا ہم، میں ولا کھڑ ڳیا، ولا اتوں محرم آ ڳئے۔ تے کوئی بھرا ول آئے ہوسن پنجاب، اتے کوئی جو ہے او اݙیں ہوسن پئے، تے میں جو ہک ݙیہاڑا رہ ڳیا، ایں سانگے میں کھڑ تھیاں، وݙیرے دے قبری تے ویسوں، انہیں کوں ولا لمبیسوں، ولا رسم رواج جیڑھی ہے تاں اوہا پوری کریسوں تے ولا انشاءاللہ اپݨا 8 محرم کوں انشاءاللہ میں چڑھساں، اپݨا ولا ملسوں کراچی۔ تے ہݨ میں ایہا ٹک ٹاک وغیرہ بݨا تے ٻیٹھاں تے اے سنیکس دے ویڈیو، اے سامان اونویں پئے چھا تے ویڈیو ٹائم تھیا ہوندے، میں تھوڑی ویڈیو بݨا کے تہاݙے واسطے۔ اے ݙیکھو، اے سامان پئے چھا، اے مائیک لڳا کھڑے وے، اے ہک اوݙے منہ کیتی کھڑے وے تے اے شالاں تولیاں رکھے وے۔ ݙیکھو، جیڑھا رکھ ٻہندا میں، ہک شال اے رکھی وے، اے شالاں کالیاں شالاں، او تیݙے نک ڈنگے اے میݙوں والاں دی، ول سپݨی دی گت والی اے جیڑھا ہے۔ اے اوہے شالاں سئیں۔ اتے ولا اے وی آئی پی ماحول بݨیا کھڑے۔ تے ایہا میں ہݨ گھر دی سیٹنگ کریندا وداں، تہاکوں ݙکھیندا میں۔ تے ہݨ اے ماحول لڳیا پئے۔ اے میݙا اے میوزک سینٹر ہے، سمجھو کہ اچھا اسٹوڈیو ہے، موٹر سائیکل۔ اچھا، اے گھر ہݨ ولا اے پیک کریساں میں۔ تے کھٹڑے بسترے اے سارے پنج چھ اندر سٹیساں تے ولا تیاری کریسوں انشاءاللہ۔ تہاکوں ݙکھیندا اگر صحیح کیمرے لائٹ نہ ملدی ہے تاں۔ اے ݙیکھو، او سامان بیڈ تے پئے چا، جھولا وغیرہ پئے، ٻوٹا پئے وی۔ اے ولا میں ہݨ تیاری اچ ہاں فل انشاءاللہ۔ تے ہݨ اللہ دے واروں خیر دعا کریسو تساں وی، تے میں تہاݙی دعا منگساں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اے دروازے وغیرہ، چھوٹا کمرہ، اے میرا گھر ہے سئیں۔ تے انشاءاللہ ولا پچھے جے آمدے پئے ہوسوں اتھائیں، ولا اݙہیں دے ویڈیو بݨیندے رہسوں۔ تے اڄ مینہ گڑبڑ کیتی کھڑے، دعا کرو جو مینہ نہ وسے، ولا شاید کھڑݨا نہ پئے ونڄے۔ اتے ڈھیر ݙیہاڑے تھی ڳئن، اتھے ہݨ کھڑوں چھے۔ تے کوئل وی آہدی ٻیٹھی ہے، کو کو لاتی ٻیٹھی ہے بھئی شاید مینہ نہ وس پوے۔ دعا کرو جو اڄاں وسے سہی تاں اللہ رحمت کرے، خیر دی وسے بارش۔ تے باقی ولا انشاءاللہ تیاری فل ہے۔ تے ولا اݙہیں ویڈیو بݨیندے رہسوں، تساں بھراواں نال رابطہ ہوسے، میݙے نال ہی جڑے رہسو۔ تہاکوں ہی اچھا اچھا ویڈیو ݙیسوں، مہربانی کریسو۔ اتے میں غریب دی سپورٹ کریسو۔ انشاءاللہ ہر روز دی ویڈیو اݙہیں بݨیندا رہساں۔ اتے ولا ایئں آپاں جڑے رہسوں انشاءاللہ۔ چنڳے چنڳے ویڈیو ہوسن۔ اگر تساں نویں ہو تاں چینل میرا ݙٹھے ہو تاں مہربانی کریسو، میرا چینل ݙیہدے رہسو، ایئں سبسکرائب کریسو، لائک کریسو، بیل دے بٹن دبیسو تے انشاءاللہ ہر ویڈیو میݙی آ ویندی رہسے تہاݙے۔ تے باقی جیڑھے بھائی، جو بھائی اردو نہیں سمجھ سکتے، ان کے لیے میں ریکویسٹ ہے، ان کو بھی میں کہتا ہوں، مسلمان کسی ملک میں بھی ہیں تو بھائی جان، آپ کہیں بھی دیکھ رہے ہیں میری ویڈیو، مہربانی کریں، ہاں، ہماری ویڈیو دیکھا کریں آپ، اچھی اچھی ویڈیو بناتے رہیں گے فیملی کے ساتھ، آپ ہماری ویڈیو دیکھ سکتے ہیں۔ انشاءاللہ ہماری بہنیں، بھائی، مائیں سب دیکھ سکتے ہیں۔ فحش ویڈیو کوئی نہیں ہوگی، اچھی اچھی ویڈیو بناتے رہیں گے، نہ کوئی گالی گلوچ، نہ کچھ، انشاءاللہ اچھی اچھی ویڈیو بنائیں گے ہم۔ تو ہمارا چینل دیکھیے گا، نہ ہی بھولیے گا۔ جب تک کے لیے ہمیں اجازت دیجیے، اللہ حافظ۔